سلام سلام تخاتاتلتي بيتسب بري والجرالتا يوتيوب أكل عالم تركا كرس بيتسب كمنيهم أنا سلامي كسابير عملاكي مسكن نسخات كنون بزر لخنا سلام تخن بزحترف في ولا اللي دك النوي كمني سراح لما يعيك نلو وغني كل سناي كنت خلي جزء تبارات عني حنا زرويتا خنتواني بلو في المسكنة كن خلات كن كورات حواتي يحزون فيديو مرايكن زي ترفكن كم مجمرس كم مجر شاريخن كم أون لايك سبسكرايب شير ناقركم تبارات عني تنزقركن اللي بلو في المسكن كوراتي هابلي تمزيقركم حواتي لهم وغيركم تبارات عني بتحتنا يلا وبكم أنا ما عندي مدبي تاي مخرج يدلي كأودت أولاد كتحجزاني متشم حدا جزي كم زخماي سد سلشو لكن ديمقراطي حواتي يردني كلنا ندخم سلشي خمسة لنا نجن بحق بونت ندي مالت ولا خند بز حل جبرنا نجبر عدمه أحد يجزاوير مسكن أنا سلنا علنا حدا جزي خمس خماي مرر سلشو لنا بعرها لنا بمجمرة أخولها بالنمط هني على تعكستي يعدلنا جنكم زخماي ده سلت هليا برقت إنت أنا خفت سمعي صوتي هون كي جن يقادل قوس سال حواتي تحت فتاري سل اللوت اللي قادل له نمنتي حسابي ليه حواتي بدنا خمناتي ولا اللوا نمالي مزيا كون عين اختبارات عني صولت كعب زعب صولت كتير على أخولنا خوان مدهني على منا أنا خالكي حق من نجار ندخم سلتشي لأنك أطوايا مخالكوا منا عبيتي يوم كوينو يمثلني نتحدى خالكات حدي اللعن متشم تاي جبر أهولي هابنا مدهني على مزينا مدامبر أي موصناي كبزح خلقن حق من نجار وش تخبتهم يلقود الكام رمحزيو بمليانو زريع للو محاسي يفلت أيين كبرون مدهني عالم متشم جزاوير بعلوري دي خوني ندحناكا أسو حدير إلى زنعنا عكاسرنا ننشتني يطفي حياوتي ستريس قبري لنيرا ننشتني لكن ما حسيو زريع سلالو لا يفلت أينا بقى مالت أنا حد تفوتري أيكلي كمزي ندعي بقى عايز أوري نايسو قص أتعاوي يكوني خاليو حنكي غسل العواخو نايسو قص لي راخون خاليو طولي يلو قدا ما تسدتي عاد خبر قد حادي خوني جن أنا بقى طول سلالو قدا لخومو دخوني خاليو بتحميل هالسنة الحلفة جزي درجة إنك تجبر نشتني يطفي حياوتي إجزابير المسكن أم حاسدي حدي رفت عاري يصنع عن نيرو كم أون بقى أما فساو هيوت ديو ولا بناس للبونات هتدي نفتن تأمن ناخدكو وشت أنا خزنا عنا بتحمل تجديدنا أتن كما يتساعي على اللي خنا حواتي أي سخن برتعة لي حلف تجير لي حلف من كراي اللي مقرات حواتي لو مزلنا يوبزي قدس صباح خالي هيوتيو صباح مصاي هيوتنا بروح تسفانا خالي هيوتينا سدت عين نبري لتوسنا عموتي لخافنا بونت يلك انه كاب بقى وشت او سلامي انت تلعلس ولا ستيل حزو قرفه اني اخو مدقسي العليو جنو ولا سنافرح وين الناجر عمو عينا بل الا نحضر يمسلني اي فلطي دقس لبس راي فلطي او قرفاسي انا دمصي يوصن روم جن عايزة دقسي مولولي سلك لاو اخت حدرس كابلي لي لكارحرون تقرم لنا مالتي جن انا كوقع سمعنا يفلطي وين دا يدقس لا يدقس هاي فلطين عوي ملكته بتشاجن اسكان دوزي يصلوا اي منغورو ليناي غدف اوفت تحت ما اخوني سلك هوقع جلس موبايلي بيدي حس تبيلاس مرقام جومير لوم لومس يزاوير مسكن لي حلف يلي يراقم يقولوا كل حلافينا حتى ياكلك اندلي مقرات حواتي انا همزلك انه الحلف جزي ننشتن يطفي حياوتي عنقتسي بقى همزي دقيسس عينتي بعل من وعجميرو نيرو بقى خمزوش تخا سلام تسين كخا ونت بزح ነገር خاتو هالسنة بقى نقوت العليلس او كند بصولوت بمسكانا محلتي لجمرس بممرار ويك حما وقيحو من كورد انت حتي بقى خاملولك نمارورك سلاللعل نغني نورك سقاي تشجر منكرا بحلي الفلطة لوم جن እግዚአብሔር ይመስገን ብዛዕቢ ክብሪ ምስጋናይ ንእግዚአብሔር አምላኬ በመቕጻል ብታሕሚ ዘኽብረክን ዝፎቴልክን ዝኾርዓልክን ብሉጻት መሓዝተይ
كل جزء أقولني سلالهون كن حنات مخرخن سلتباني سلتبارات ندعي عدولنياينا تحميل مسكنة كن كلات كن بعل أبواي ميرواي أورشي كل جزء وزريا يقولني سلالهون كن كع نأخذ كن كع فولي كبر لنا بتعمينا مسكنة كن مقرات حواتي أنا تاي كل جزء تفلت أنا خن እግዚአብሔር ይመስገን የኔ ወላይረ ናጣመኒ ምሰበተ ለግለ ዳርስ በቃ ሁሉ ጊዜ መመስገን ይተሱ ኢለ ልስሐ ለኻፍ እንነ ይመስለሰ ብዙሕ እዩ ውሽጣዊ ሰላሚት ዙሪያ ግን ሰንካ ዓሞታት ይዓለ ይፈልጠና አው ደገ ግን እግዚአብሔር ይመስገን ይዘል ለኻፍ እንነ ይመስለይ ወላ ስቲል ሆነ በቃ አመስጋኝ ትሆነ እንደሊ ብጣዕሚ ይጋደል ይሐቅ ምንጋ እግዚአብሔር ተመስገን ይሆን ግን ውሽጤ ግን ሃመ ኻፍ እና አነ ባዓሊ ብቻ ይፈልጣ وشتاو سلامي هندم تايتو قوديني بعلي الفلطة إنا كم زخامي تلي خنا حدا تساقا يا حواتي أي سخون لا يحلف شجير لا يحلف من كرايلي لوم لنا يبزي قدس نيتصبح بروحي وتسفانا يوم قراتي حواتي وشتاخن سلام كسنا خلخن بجوجونا عرب أنا بونتي لك إنه ملحس ليتو موت خوينا ملحس يأتي الناقر لامبي ستيل وش إنه عليكم يكفي إنه اللي حزب عليه الفلت أجن حزين ما حيش له هي كالي كتير بك على خنا قالت تناجر مطعمين هالسنة لو مو قد يخوني إيرفوني قبل أزني ولا مالت حلفنتي واتساب جوب سر حيسره كأولا ناي حما أنا تناجر نقول يخوني بقى سي أزيك قبل لخالكم قلنا يبزوح سب مخرط قبيلي خيجر مكان حاجز نبزوح سبي حتيتا كم زي بقولي للناجر كالناجر أخوني ما حستي بللو تغاي كاو حالف اسكا حبيت حواتي حاجز حتيتي بقى ጭንቀትስ ገረኔራን እሽተኔ ጠፊ ሕያወጽና እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ከዓሳ ሓዲሩ ኢለ ድሕነካ ካው በቃ ለቱለይቱ እዩሪ ህይወት ተቀበልዩ ቀናቶም ጠባይ በምንም መለክዕ ተቀበሉ እትخلي ማይስ ክትቀይሪ ትخلي ትነለክ ሰኸሸለልተኛ ኾኒ ገለና አለ ማሐሴና ባራት አኒ حዚ ቀየር ለኹ እግዚአብሔር ይመስገን ግን ወላ نا تغير كلاركو كاو حمام سمع عدي وعلي كفا إذا إنه عليه الفلتنا آتنكم ولا لخ المقرات حواتي دومو همزي مرر سلتشو لكن كلا توايب بقونت يزي لكن تلعابي وزعالم مسارينا انبانا ساقعنا تسفانا اكزابير أمنخنا نديو كل جزينا اكزابير أمنخنا صولة نقر قدني يخون كاي مصحف قدس حسكاوي أو سئلة أدونة تنبركيكا صولة تقبر نوعلو أو نزا سمعتنا الصراحة جيتي معاري أخو لها بالنار كان أو نزا سمعت رقمتهم كان بقونت بقى اكزابير كل جزي حلاوينا انبانا تساقعناينا أو نزا سمعت ولنا صراحة كان صولة نقبر كلاكن يدلي كاو بمؤتس عدنا بالتحميل فوتي المحازوتنا مالتنا أنا نبارات حنا أي سخنو لنا نأتندو لبنا بك أمساعة حسابنا أنت تغيرنا كاب ጭንቀት ንወጽና ፎቴና ሆናይ ብዙሓት ሕዋትና ብጭንቀት ነስሕታ ለለው ሙቀራት ሕዋቴ በእውነት ናትና ጽበባ ናትና ችግር ናትና ውሽጣው ቃንዘና ማንንም ሰብ ዓለም ይርዳና ትፈልጦ ይኸና ምድር ለሐቂና በተለይ ዓድና ለሰስ ጉዳይ ሆነ ታኹን ክጠዋይ ክዳይምሉ ለኻም ብውሽጥኻ ቃንዛ ስቃይታይ ሒስካለኻ ንርዳልካ ሰብ የለዳ እኳ ዳሲ ታይ ጠዋይ ክንታ ኣኽን ጠዋይ ክንገፍገፍቱ ላዮም ዝብሉኻና نرد الكاسب زعلم زيا كسكاب ليلة ساعات بعلى خاخا النفسها تطوت للنا كود بك أخبر المدهني علم عملتنا عن عكام أمن في الصاوي هو تديو أو نايسلو لبوناتات مماران دي بتحبول صحت مماران دي وتسفازو سنوخا أو أنجيزينا نحلو فوق ولكن فوت مقرات حواتي ولا سمع غيرنا لا أنا بك ألزنا عنا كفتنا لنا يجيزيا وشنكت كوس يوصلنا أينولو مزمرنا ناس سمعنا صولت كم زلكن الخول أو نزا سمعت كأولا عب صولت يلي منا أو نسمعتنا دقمنا نبرت كلكن يدلي نوم عنتس كم زيبك أو اشتغل بتعمي خفك مش مقرات حواتي اسكي بزحات حواتي كو خمس خماي بتعمي للساقية حواتي يهلو أني من تايليك عفلة بموالي مزينا نعيد خمس حافت خندومو إجزابير أملاخ أخولك بني تعجز تخبني صولت كبر علي برقت كبرون مداني على تعكست تيلي بني رفت أرسك أحزوزنا اللي خسرح أي مسألة أخوي نيرا سولو عليكم زخاف انتل كاس قلل إنه بتلي بعلوكم عين سرح تلي ولا يخوني عدنا الاستوزل اللي رس قلل المسلك أمن أي زخخ عليه وتصاري قال إلا كا جنام قرأ سير كاي تتصار أخا ولا وش تخنا تقود أخا
ምክንያቱ ትሪኦ ኣለኻ ንስቲ ስራሕ ነይሉ ምዃኑ ወፂኻ እጃዛ ከፍ ክትብል ከዓ ብጣዕሚ ይነፅል ለኸምኡ ኢና ዒረና ጣዕምናና ሕዚ ክሓሶ ከለኸሲ ለኸምኡ ደ ሓሳብ ከካፍል መፅእ ፎቴን የኾነ ብዙሓት ኣሕዋትና ብጭንቀት ህይወተን ነስሕት ኣለዋ ምቁራት ኣሕዋተይ ካብ ብልስሓትካ ወይ ሓሚማ ዓቢዳ ክትበሃል ኣነ ክብርን መድሃኒዓለም ክብርን እመብርሃን ወላዲት ኣምላኽ ሽማ ፀዊዕ እያ ዘይትሕፍረኒ ከም ዝለክንለኹ ብሉፃት ማሓዝተይ ዙርያ ኣለዋኒ ብጣዕሚ ጠንካራታት ማሓዝተይ ዘባራትዓኒ ኣጀኹ ዝብላኒ ንቅድሚት ለሰጉማኒ ማሓዝተይ ኣለዋኒ እግዚኣብሔር ኣብአን ሓዲሩ እዩ ብባዕለይ ምፈልጣ ከምዚ ዘለኹ ኩነታት ኣብ ምንታይ ደረጃ መሃለኹ ምስኡ ብጣዕሚ ይቃለስ እየ በቃ ካብኡ ልክወፅእ በቃ ብልጠቕመኒ ግዜ ሕሊፈሲ ካብ ጭንቀት ልክወፅእ ገለ ብጣዕሚ ቃለስ ይጋደልየና ኣይዞና ይብለክን ማንም ሰብናትና ችግር ንርዳእና ሰብ የብለን ባዓና ንባዓና ብቻ ትሕቲ ፈጣሪ ትሕቲ እመብርሃን ወላዲት ኣምላኽ ትሕቲ እግዚኣብሔር ኣምላኽ ኣብዛ ምድሪ እዚኣ ህይወትና ነለና ኣንሕና ብቻ ኢና ምቁራት ኣሕዋተይ ስደት ምርር ስልቺ ድኽም ዘይበሎ ሰብ የለይ በረግጥ ግን ኣይዞና ምቁራት ኣሕዋተይ ቀሪብና ኢና እግዚኣብሔር ይመስገን መድሃኒዓለም ስደትና ይሕፅረና ፍረድኻምና ባሪኹ ቀዲሱ ደሞ ሓሳብ ልቦናና ኣስሚሩ ንኩላትና ኦፊና ንነብረሉ ህይወት ካህዚ ከዕድለና መቸም እግዚኣብሔር ኣምላኽ ቅዱስ ፈቃድ ይኹን ንክሰኣነ ነገር የለይና ሓሳበይ ለኸምዚ ይመስል ነይሩ ማለት ብዙሓት ኣሕዋተይ ስለትሰቃይ ከምዚ ከማይ እስኪ ንምንታይ ሸር ለይገብሮ ንምባል እያ ናይ ኢድኹም ተሓፍትኽን ደሞ ንኽብርት ጥንካረ ንኽዕድለኒ እግዚኣብሔር ኣምላኸይ ፀሎት ግበራለይ ሓግዛኒ ደግፋኒ ኣበራትዓኒ ንብሓቂ ኣለክንኹ ማለት ከምዚ ሓደ ግዜ ስምዒታዊ ትኾነ ካብ ውሽጥኻ ተኸፊኡካስ በቃ ዋላ ስቲል ምስ ዋጋዕ ለይመፀካ ሰዓታት እኒአና ግን እግዚኣብሔር ይመስገን ለኸምኡ እየ ስምዒተይ ተቆፃፂረ ሕዚ ይሓድገኒ እዩ ከም ዝለክንለኹ ቅድም ብጣዕሚ ኢሉ ጉዳእ ነይሩ ከም ዘልዕል ተቢለ ዒንተይ መመለስ የነበረ ብጣዕሚ ስምዒተይ ኣቱ ነይራ ሕዚ ግን እግዚኣብሔር ይመስገን ወላ ናኸፍአኒ ብፈተና ለይሓለፈ ሰብ የለይ ኣብዚ ዓለም እዚ ድርኡ ፀበባት ችግር መንከራኸሪ እኻኮ ዓወተ ይርከብ ኢለን ውሽጠይ ስለለኣመንክዎ ዝሕዝ ዘለኹ ወላ ዒረ ይጣዓመኒ ንዝሕዝ ዘለኹ ህይወት ይኾንኪ ንግደስ እኳ ዳኣስ ነቲ ናይ ፅባሕ ብሩህ ህይወት ተስፋይ ንኡ እየ ልግደስና ለኸምኡ እየ በቃ ተስፋ ክሰንቕ ንጋደል ኩሉ ግዜ ንስኻትክን ደሞ እጅኹን ሎም ለለናዮ ወላ ዒረ ይጣዓመና ንመፃኢ ህይወትና ንርአ ይብለክን ድምፂ ኣትሎ ብጣዕሚ ይቅርታ ምንም ክገብር ኣይክእልን እንደውም ሸትዩ እኒኦ ግን ኣብ ፅርግያ ስለዝኾነ ገዛና ምንም ክገብር ኣይከኣልኩና ምቁራት ኣሕዋተይ ንዚኣ ትመስል ነይራ ሓሳበይ ሕዚ እውን ኣበራትዓኒ ብልዓቢ ከዓ ፀሎት ክንሕሰባኒ ጥንካረ ክዕድለኒ መድሃኒዓለም ኣኽብሎ ክበኒ ትዕግስቲ ክበኒ ተኣዛዚት ክገብረኒ እንድዒ ምእዛዝ ዶ ሓደ ግዜ ስለለይ ንእዘዝ ዶ ክኾነ ይኽእል ኣይፈልጢ ማለት ብቻ በቃ ኩሉ ነገር ክበልና ክስካብ መሬት ዓድና ብሰላም ንምለስ ኩሉ ነገር ኣኽብሎ ንኽበና ፈጣሪ ባዕና ንባዕና ንጣናኸር ንባራታ ኣጀኻ ንበሃሃል ክብለክን ይፈትይ ኣሕዋተይ ጀሚረ ክስካብ ንውድእ ስለትኽቡር ግዜኽን ምሳይ ስለልፀናኽን ብልብ እየ ለመስግነክን ኩላትክን ምቁራት ኣሕዋተይ እግዚኣብሔር የኽብረለይ ሕዚ እውን ምቁራት ኣሕዋተይ እውነት ከምዝለክንለኹ ንናጋና ንጉሆ ተስፋ ንምግዳል እየ እምበር ኣብዚ ዘለኹ የኾነ ዩቱብ ከፊትካ ንኽትጋደሎ ዩቱብ ንኽትሰርሕሲ እንታ ቦይስ ክገብር እውን ሃመ ነገር ቦይስ ይገብራ ኩላኽን ትፈልጣኒ ኢኹን ምቁራት ኣሕዋተይ ግን በቃ ህይወት ቀልሲ እዩ ምሽ እስካብ ትነብር ዘለኻ ዓለም ምስ ህይወት ኩሉ ግዜ ኢኻ ትቃለስ ብፈተና ብመሪር ህይወት ለይሓለፈ ሰብ ከዓ ኣብዚ ምድሪ እዚ ክዕወት ኣይክእልን ከምኡ እየ ቃ ንምንታይ ዒረ ላጣዕመንስ ለይቃለስ ብምባል ዳ ኢና ሒዘ ናብ ዩቱብ በቃ እስኪ ለለኹ ሕዚ ወላ ይክፍአኒ ክጋደል ኣለኒ ታድቃስ ሰዓተይ ሓዲገስ እስኪ ክጋደል ምስ ኣሕዋተይ ኮይነ ንምባል እምበይ ግዜ ስለለለኒ ይኾነ ነፃነት ስለለለኒ ይኾነ ምቁራት ኣሕዋተይ ኣይኮነ ድምፂ ኣውፂእ ከምዚ ክሰርሕ እዛ ሞባይል ኢደይ ርኢ ተቢሎም ዋና ባዕላ ክንድንታይ የሳቂና ዓለየ ልፈልጣ ግን ብቻ እግዚኣብሔር ይመስገን ክብርን መድሃኒዓለም ምስጋና ተላመዳ በእውነት የለክን ምቁራት ኣሕዋተይ ወላ ዒረ እናጣዕመካ ምምስጋን ተለሚድካ ምንም ኣይመስለካይ
ለይሓልፍ ነገር የለይ እግዚአብሔር ከዓ ሁሉ ነገር የኽእለካ እዩና በቃ ተመስገን ክትላዓላ ክትድቅሳ ክትሰርሓ والعير نطعمك نستيل እግዚአብሔር ይመስገን ወላ ምቁራት ሕዋተይ ለመስገን ከዓ ሁሉ ጊዜ ይውሰኸዩ ልትችግር እንትጸባን በቃ ለጊዜው ልስምዕ ካለ ውሽጣው ሰላም ካንተ ንገብረካ ብርታዕ ይዕድለካ እግዚአብሔርና ولا عيرنا طعمك لوم مقناكم مسطاي ولا وشطي ناتساقي ولا وشطو سلامي ناتزرغ እግዚአብሔር ይመስገን ይዘቀድም እንትፈልጣኒ አሁን ኩላክን ትደውላለህ በቃ እግዚአብሔር ይመስገን ይላል ولا عير لا طعمني ከመረረ ይደልኝ ምናት ከመረረት ወላ አንተ ንመጽ ነገር የለይና زي أنا راني نوم عند حسابي حزون هنا صوري تاخد مبرت تاخد أي فليني تعمل مسكن بخالي فيديو سلالم أسكال متسكن سسنين آخر